و زکاة الفطر انچو ما گو عزیزاں فرض ہر سائی سرا مسلمانانی، حر او عبد، انچو کہ حدیث آتکا، یا غلامے یا آزاتیں مردمے، او رجل او امرأة، مردینے بہ بی یا جنینے، صغیر او کبیر، کسان بہ بی یا مزن بہ بی، صاعا من تمر او صاعا من شعیر، یک صاعے نایا چے یا صاعے گلیا چے۔ صاع تؤدى قبل خروج الناس إلى الصلاة، عید نماز درآیگا پیسر ایشیا دیانتے۔ صاع چیچکیں؟ یک متوسطیں مردمے، یعنی بزاں سک دراج مبی و سک پٹک ہم مبی، آ وتی دوئیں دستاں چو ہور کن، ایشیا گوشاں مد۔ چار دست پر، چار برا بزاں تو چنک جنے، دانی بہ بی یا گلہ بہ بی یا نائی بہ بی، چار چکر تو چنک جنے، تو اے جگہ ایر کنے، اے صاعے بنتیں۔ چار تے دوئیں دستانی پر چنکے، یا چنکے دوئیں دستانی پرے، یا چنکے، چار چشیں، چار چنک بزاں اے صاع گوشنت ایشیا۔ یعنی علماء کرام فرمائتا تقریباً 2 کیلو و نیم، اے فتوی یعنی بحرین تہا 2 کیلو و نیم بیتیں۔ و لہتے شیخ عبدالعزیز باز فتوی ہم کہ تاں 3 کیلو۔ احتیاطاً مردم اگر 3 کیلو دات کن انگا شتریں، و ہرچی بزاں گیش بیتیں آ صدقہ بیتیں۔ و علماء کرام فرماتے تقریباً 2 کیلو و نیم بیتیں، بحرین ہم اے فتوی ہیں، 2 کیلو و نیم۔